سون کوشم شای بخاری رحمت الله علیه سبحان الله شارت یا کوش عربی اسم پھرو میرے شارت پر جن اسم شکر لله حال من بے زمین کو تر شو بے شک شیخ شیخ خان شیخ سبحان الله بے شک سبحان الله بس ما چھوڑو بے شک شیخ شیخ خان شیخ حمزہ دامارا پر شو بے شک اسم شکیتا پر شو اسم شار عربی پر ہے کافی گوش زوب چھ سوزا سبحان الله تم شار عربی سبحان الله گفت درو عربی فوز کا قضیہ ای چنکی اوتس مسو اخشار بی شہید جو عربی پر شار استعمال سبحان الله ملستو باری ہیرو کتے مسلمان رو بحث کو سبوئی کیا گوش سبوئی میں چل کو گوش سبوئی میں اخشار سبوئی سبحان الله این دیکھ سوال کسی ہے بلائی ہے سکھتا ہو سیتا ہے سبحان الله کوئی من عربی پر تو پر بگوز بگوز شبا کیا گوز بگوز تو پر بگوز دیوان شبا بگوز دیوان اور چھو پروائی کے میں گو دیداری رسولی خلائی سبحان الله اوہ دس مزگاف مز جنگی وقت کا تزیاد میں ہر کوئی کے مدوائی زو ہس تزی میرے سامن کو مسکوشی میں مسکیا دونوں تیار اس تیر دیر کیا ہے اللہ تو چنا دیگر خیلی مسجد تو سب اولی شانی کریم ای خان خیلی بے شک سب اولی شانی بے شک کریم ای خان خیلی سب اولی شانی اکنا میں گوم دل گوم سب اولی شانی سبحان اللہ بشکا منہ ایک اور کہو بے شک بشکا آسف سے کہوان یہ میں نہیں کراؤ رن بے آشار سبحان الله وزيد حسن بن صالح بن شمع سبحان الله ملك صلاح اشعار بن حسن بن صالح سبحان الله صلاح فوق جوك دي تاني نبر اگر طاقت سيارة بوكي صلاح قلت قلت شكور تارجو بقام پان واد كلا بكين بس پانس مر بس اكو زيرا بس انجلوك ينجلوك قوشي كوي كي قوشي شك تاعي دار یست چه کنم چند ساعت دیوانه کسان مگر یکی چشمی دیسی چشمان چشمی دیوانه کسان زوما هم میرد سوبس سبحان الله کمیس میرد سوبس اش کی پر کنه تاریخ سبحان الله دوباره کامل شکو پیر جریگن تا اندار زنی ولی حکنا دوباره متفکر سلاسیریا پتہ کیا ہوا دوپن دیتم دیدن پنن نوری دیتم دیدن پنن نوری نیتم نزدیک بچھو سوری تیم علی جل زہوری حضوری یا رسول اللہ یا تھا یا تھا امشی دیتی عاشق امشی جلو گر کو مدرسول خدا صلی اللہ علیہ وسلم محنت کر مجھتے دی جلو جلائے جمال دیدار آمین آز ہوئی زم دیدار آمین آز سو مانگر قبول آمین آز دو دنیا دستگیر آمین آز دنیا دستگیر آمین آز خول مانے دستگیر آمین آز گمر مانے دستگیر آمین آز لائے چار اور روزشار آمین آز خوشی ہم تیرے مانگر فرطا آمین آز بگر سپر خوب سوری شیئر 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 سوری ش